ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قېرىنداشلار، بۈگۈن يەنە قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب، تەرجىمە قىلغۇچى باتۇر قارىخالفا، مۇستافا ئىسلام ئوغلى يازغان كىتاب. شۇنىڭكى سۈرە مائۇن دېگەن سۈرىنى ئۆگىنىپ ئۆتىمىز. بەك جىق مەزمۇنمۇ يوق. ئەمما كىتابقا قارىساڭلار، بۇ 114 سۈرە ئالاقىدار مەزمۇن تەرجىمە قىلىنغاچقا، بۇ 117 بەت كىتاب بولالىق، 720 بەت. 720 بەت كىتاب بولالىق. بۇ ئەسىل تەرجىمىدە، ئەسىل كىتابتا قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب، بۇ بىرىنچى باسقىدىن 5000 دانە بېسىلىپتىكەن، 2011-يىلى. بۇ ئۇستاز يېزىپ ۋەقىپ قىلىۋەتكەن بىر كىتاب. بۇنىڭدا 527 بەت. قارىغان چاغدىمۇ بۇ كىتاب تۈركچە بىلەن ئۇيغۇرچىسىنى سېلىشتۇرساق خېلى پەرق قىلىدۇ. 200 بەتتەك. ئەمما بىزنىڭ باتۇر قارىخالفا قېرىندىشىمىز بۇ كىتابنى فاتىھە، باقارا، ئال ئىمران دەپ مانا مۇسھاف تەرىقىسىدە ئەسلى شۇنداقدى. بۇنى باتۇر قارىخالفا قېرىندىشىمىز مۇسھاف تەرتىپىدە ئەمەس، نۇزۇل تەرتىپى بويىچە فاتىھە سۈرىسى، ئەلەق سۈرىسى، مۇززەممىل سۈرىسى دەپ بۇ بويىچە تەرجىمە قىلىپ چىقتى، قېرىنداشلار. شۇڭا مۇشۇ كىتاب توغرۇلۇق ئۆگىنىش قىلىمىز. بۇ كىتابنىڭكى سىلەرگە تېلېفوندا قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دەپ ئەپ كىتابنىڭ بارلىقىنى، ئۇندىن باشقىمۇ يەتتە تىللىق قۇرئان كەرىمدە بۇ كىتابنىڭكى مەزمۇنلىرى بارلىقىنى سۆزلىگەن. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا يۈرەك دۆلىتى، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن ئەپ كىتابلارمۇ بار. ئۇلارنىمۇ چۈشۈرۈپ ئوقۇۋالساڭلار بولىدۇ، قېرىنداشلار. چاغدا بۈگۈنكى دەرسىمىزنى بىرگە داۋاملاشتۇرايلى. ئەمدى ھېلىقى تاشنى تەشكەن سۇ ئەمەس، سۇنىڭكى ئىستىقرارلىقى دەيدۇ ئەمدى. سۇنىڭكى توختىماستىن تامچىلىشى، يىلمادىن، دۇرمادىن تامچىلىشى بىلەن، يەنى داۋام قىلىشىدە سۇنىڭكى تامچىلاش ھەرىكىتىنىڭكى داۋام قىلىشى بىلەن ئۇنىڭدىن كېيىن بۇ سۇ تاشنى تېشىدىغان گەپ. سۇ توغرۇلۇق سۇ پىچىقىدا ئوپېراتسىيە قىلىدىغان ئىشلارمۇ چىقىۋاتىدۇ. سۇ پىچاق بىلەن تۈمىنىمۇ كېسىدىغان ئىش. مۇشۇنىڭ ھەممىسى نېمىدىن دېسە، شۇ سۇنىڭكى ئۈزلۈكسىز بىر ئىشنىڭكى ئىسرارى بىلەن، ئىسرار دەيدۇ تۈركلەر، قەتئىي نىيەت بىلەن شۇ زېرىكمەي، تېرىكمەي داۋاملاشتۇرۇش. شۇڭا 114 سۈرە، ئەمدى بۇ كۈندە قىلساق، 114 كۈندە تۈگەيدۇ دېگەن گەپ. ئەگەر بۇنى بىراقلا قىلىۋەتسەك، بەلكى بىر ھەپتە، ئىككى ھەپتىدە تۈگىشى مۇمكىن. ئەگەر باشقا گەپكە قاچماي، مۇشۇ دەرسنىڭ ئۆزىنىلا قىلىمىز دېسەك، 20 مىنۇت گەپ يوق يېتىدىكەن بىر دەرسكىچۇ. بىر دەرسكە 20 مىنۇت يەتسە، 114 سۈرە ئۈچۈن قانچىلىك كېتىدىغانلىقىنى ھېسابىنى چىقىرالايسىلەر. شۇڭا بۈگۈن بۇنى داۋاملاشتۇرىلى. سۈرە مائۇن 17-قاتاردىكەن. 17-قېتىم نازىل بولغان سۈرە ھېسابىدىكەن. 89-بەت. مائۇن سۈرىسى، مائۇن سۈرىسى. سۈرە ئاخىرقى ئايىتىدە تىلغا ئېلىنغان، بىسمىللاھىررەھمانىررەھىم. سۈرە ئاخىرقى ئايىتىدە تىلغا ئېلىنغان قىزغىنىش، ئاياش مەنىسىنى بىلدۈرىدىغان قۇرئاندا پەقەت مەزكۇر سۈرىدىلا تىلغا ئېلىنغان مائۇن كەلىمىسى بىلەن ئاتالغان. ئەڭ كىچىك ياردەمنىمۇ ئايايدۇ. يەنى يەتتىنچى ئايەتتىكى ئاشۇ مائۇن دېگەن گەپ ئاشۇ يەردىن كەلگەن. مائۇن، مەئۇنەت پېئىلىدىن تۈرلەنگەن بولۇپ، قۇرتۇبى ئېيتقاندەك، مائۇن كەلىمىسى ئازلىق مەنىسىنى بىلدۈرىدۇ. كۆپ نەرسىنىڭ ئاز بىر قىسمىغا ۋەكىللىك قىلغانلىقى ئۈچۈن زاكات ۋە سەدىقىمۇ مائۇن دەپ ئاتالغان. ئابدۇللاھ بىن مەسئۇد مائۇننى بىر ئۆلچەم، بىر چېلەككە ئوخشاش مەھسۇلاتلار ئۆلچەنگەن ئۆلچىگۈچلەرنىڭ ئەڭ تۆۋەن ئۆلچەم بىرلىكى دەپ ئىزاھلىغان. بىز تاللىغان مەنا يۇقىرىقى ئىزاھاتنى ئاساس قىلماقتا. مۇجاھىد بۇ كەلىمىنى ئۆتنە بېرىش دەپ ئاتىغان، دەپ ئالغان. بۇنىڭغا ئاساسەن بۇ ئايەتنىڭ مەنىسى ئۆتنە بېرىشكىمۇ توسالغۇ بولىدۇ دېگەنلىك بولىدۇ. مائۇن، ھاۋا، قۇياش، ئۇ ئاۋازنى ئۆچۈرۈپ قويدى. مائۇن، ھاۋا، قۇياش، شامال، يامغۇر، سۇ، ئوت-ياش، ئوتقا ئوخشاش ھېچكىمنىڭ بىراۋدىن ئاياش ھەققى بولمىغان ئورتاق ئىشلىتىشكە بېرىلگەن نەرسىلەرنى كۆرسىتىدۇ، دېگەنلەرمۇ بولغان. بىزنىڭچە، بۇ مائۇننىڭ ئەڭ ياخشى ئىزاھاتلىرىدىن بىرسى بولسا كېرەك. بۇنىڭغا ئاساسەن، سۈرىگە ئىسمى بېرىلگەن ئايەتنىڭ مەنىسى مۇنداق: ئەمما قۇياش، ھاۋا، سۇ، شامال ۋە يامغۇرغا ئوخشاش ئىنسانىيەتكە ئورتاق بولغان نەرسىلەرنىمۇ ئايايدۇ، قىزغىنىدۇ. بەزى تەپسىرلەر ۋە بۇخارىي مەزكۇر سۈرىنى تۇنجى كەلىمىسى بولغان ئەرەئەيتە ئىسمى بىلەن ئاتىغان. سۈرە مەككىدە نازىل بولغان بولۇپ، ھەزرىتى ئوسماننىڭ نۇزۇل تەرتىپىدە تەكاسۇر بىلەن كافىرۇن سۈرىسى ئارىسىغا، يەنى 17-ئورۇنغا تىزىلغان. ئىبن ئابباس تەرتىپىدە تەكاسۇر، فىل سۈرىسى ئارىسىغا تىزىلغان بولۇپ، بىزنىڭچە ھەزرىتى ئوسمان تەرتىپى توغرا. سۈرىنىڭ مەزمۇنى بۇنى توغرىلىماقتا. بەزىلەر مائۇن سۈرىسىنىڭ يېرىمىنى مەككىدە، قالغان يېرىمىنى مەدىنىدە نازىل بولغان دېگەن. سۈرىنى ئىككىگە بۆلۈپ، بىرىنچى ۋە ئۈچىنچى ئايەتلىرىنىڭ، بىردىن ئۈچىنچى ئايەتلىرىگىچە بولغانلارنىڭ مەككىدە، تۆتتىن يەتتىنچى ئايەتكىچە بولغانلارنىڭ مەدىنىدە نازىل بولغانلىقى ھەققىدىكى قاراشلار مۇسەللىن كەلىمىسىگە ناماز ئوقۇغۇچىلار مەنىسىنى بېرىشتە چىڭ تۇرۇشتىن كېلىپ چىققان. لېكىن بۇنىڭ ئاساسى يوق. سۈرە مەزمۇن جەھەتتىن ھېچقانداق شەكىلدە پارچىلىقى بولمايدىغان دەرىجىدە مەزمۇن بىر پۈتۈنلۈكىگە ئىگە. سۈرە ئاخىرقى ئايىتىدە كىرىشتە تىلغا ئېلىنغان مەسىلىگە قايتىپ، ئۇنى ھەر تۈرلۈك پارچىلاش قارارلىرىنى بىكار قىلىدۇ. سۈرىدە بىر-بىرىگە فا بېغى بىلەن ئايرىلماس شەكىلدە باغلانغان ئىككى مەزمۇننى بىر-بىرىدىن ئايرىش سۈرىنىڭ ئۆزى رەت قىلغان بىر قاراشتۇر. مائۇن سۈرىسى رىسالەتنىڭ ئىككىنچى يىلىنىڭ ئالدىنقى يېرىمىدا نازىل بولغان بولۇشى مۇمكىن. مەزمۇن ئېتىبارى بىلەن ئۆزىدىن ئىلگىرىكى تەكاسۇر سۈرىسى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. سۈرىنىڭ ئانا تېمىسى شەخسىي ئىبادەت، مەسئۇلىيەت بىلەن ئىجتىمائىي مەسئۇلىيەت ئارىسىدىكى زىچ مۇناسىۋەتنى تەكىتلەش ۋە كۆرسىتىپ بېرىش بولۇپ، خىتاب قىلىنغۇچىغا سالات، ئىبادەت ئۈستىدىن ھەسەنات، شەخسىي ئىبادەتنى قانداق قىلىپ سالىھات، سالىھ ئەمەل، ياخشى ئىشلارغا ئايلاندۇرغانلىقىنى ئۆگەتمەكتە. خىتاب قىلىنغۇچىغا بەندىنىڭ ئاللاھ ۋە ئىجتىمائىي جەمئىيەت ئالدىدىكى مەسئۇلىيىتىنىڭ بىر-بىرىدىن ئايرىلماس بىر پۈتۈن گەۋدە ئىكەنلىكىنى بىلدۈرمەكتە ۋە بۇ ئارقىلىق يېتىمنى ھىمايە قىلىش، ئۇنىڭغا ئاتىدارچىلىق قىلىش بىلەن ئىبادەتنى ئايرىم دەپ قاراش، ئاللاھ ئالدىدىكى مەسئۇلىيەت ئېڭى مەنىسىنى بىلدۈرىدىغان دىننى ئىنكار قىلىش بىلەن ئوخشاش دېيىلمەكتە. مەيەردە بەك مۇھىم بىر مەزمۇن باركەن، قېرىنداشلار. مائۇن سۈرىسى رىسالەتنىڭ ئىككىنچى يىلىنىڭ ئالدىنقى يېرىم نازىل بولغان بولۇشى مۇمكىن. مەزمۇن ئېتىبارى بىلەن ئۆزىنىڭ ئىلگىرىكى تاكاسۇر سۈرىسى بىلەن زىچ مۇناسىۋەتلىك. بۇنى بىلەن باشقا مانا ھازىرقى مەزمۇن. سۈرىنىڭ ئانا تېمىسى شەخسىي ئىبادەت، مەسئۇلىيەت بىلەن ئىجتىمائىي مەسئۇلىيەت ئارىسىدىكى زىچ مۇناسىۋەتنى تەكىتلەش ۋە كۆرسىتىپ بېرىش بولۇپ، خىتاب قىلىنغۇچىغا سالات، ئىبادەت ئۈستىدىن ھەسەنات، شەخسىي ئىبادەتنى قانداق قىلىپ سالىھات، سالىھ ئەمەل، ياخشى ئىشلارغا ئايلاندۇرىدىغانلىقىنى ئۆگەتمەكتە. يەنى، ما يەردىكى ھېلىقى مەزمۇن نېمە ئۈچۈن مۇھىم دېگەن چاغدا، ئادەتتە ئۆزىمىزنىڭكى شەخسىي ئىبادىتىمىز ھەسەنات بولىدىكەن، ئۆزىمىزگىلا پايدىلىق. نامازنى 1000 كەرە، 1000 رەكەت ئوقۇساقما، ئۆزىمىزگىلا پايدىلىق. 1000 رەكەتلىك ناماز دەپ نامازمۇ يوق ئەمدىچۇ. تاماقنى يېسەك ئۆزىمىزنىڭ قورسىقى تويىدۇ، شۇنداقمۇ؟ دېگەنگە ئوخشاشچۇ. قانداق قىلىپ ئاشۇ ئۆزىمىزنىڭ ئىبادىتىنى قانداق قىلىپ سالىھات، سالىھ ئەمەل، يەنى ياخشى ئىشلارغا ئايلاندۇرغىلى بولىدىغانلىقى، يەنى ئۆزىمىزگىلا پايدىلىق ئەمەس، باشقىلارغا پايدا يەتكۈزەلەيدىغان بىر ئىشقا ئايلاندۇرالايمىز دەيدۇ. ئۆگەتمەكتە. خىتاب قىلىنغۇچىغا بەندىنىڭ ئاللا ۋە ئىجتىمائىي جەمئىيەت ئالدىدىكى مەسئۇلىيىتىنىڭ بىر-بىرىدىن ئايرىلماس بىر پۈتۈن گەۋدە ئىكەنلىكىنى بىلدۈرمەكتە. ۋە بۇ ئارقىلىق يېتىمنى ھىمايە قىلىش، ئۇنىڭغا ئاتىدىراشلىق قىلىش بىلەن ئىبادەتنى ئايرىم دەپ قاراش، ئاللا ئالدىدىكى مەسئۇلىيەت مېڭە مەنىسى بىلدۈرىدىغان، ئېڭى مەنىسى بىلدۈرىدىغان دىننى ئىنكار قىلىش بىلەن ئوخشاش دېيىلمەكتە. ئەمدى بۇنىڭغا مۇنداق بىر چۈشەندۈرىدۇ بۇنى. مەن كاللامغا كەلگەننى دەپ باقاي، قېرىنداشلار. مەسىلەن، بىز ئاللا بىلەن بولغان ئىبادىتىمىز، ئۇنىڭدىن كېيىن بۇنى ئۆزىمىز بىلەنلا بولغان ئىبادىتىمىز دەيلى. شەخسىي ئىبادەت دەيلى. بۇنىچۇ؟ بىز، ئەگەر بىز ئاللا بىلەنلا ئىبادەت قىلىپ، ئاللا بىلەنلا ئىبادەت قىلىپ، مېنىڭ قىلغان ئىبادىتىم شۇ ئاللا بىلەنلا مۇناسىۋىتىم بولسا بولىدۇ دەپ بىزچۇ، جەمئىيەت بىلەن، مانا بىز جەمئىيەت دەيلى، باشقىلار. بۇنى بىز، توختاپ تۇرۇڭلار. بۇنى جەمئىيەت دەيلى. بۇنى بىز دەيلى. بۇنى، يەنى مەن دەيمەن. مەن. مەسىلەن، مەن بۇ يەردە ئىبادەت قىلىپ، ئاللاھقا ئىبادەت قىلىمەن. مېنىڭ باشقىلار بىلەن، جەمئىيەت بىلەن، باشقىلار بىلەن ھېچقانداق ئالاقەم يوق دېگەن ۋاقىتتا، شەخسىيەتچى بولۇپ كېتىمىز. بىز ئاللا بىلەنلا قىلىش ئەمەس ئىبادەتنى. ئاللا بىزنى ئۆزۈڭنى ياخشىلا، توغرىلا، ئۆزۈڭنى ئۆزگەرت، ئۆزۈڭ ئايىغىڭدا چىڭ تۇرغىن، ئاندىن كېيىن قولۇڭنى ئۇزات باشقىلارغا. يېتىمنىڭ بېشىنى سىلا دەيدۇ، شۇنداقمۇ يا؟ يېتىمنىڭ بېشىنى سىلا، پەقىر-پۇقراغا ياردەم بەرگىن، زاكات بەرگىن دەپ بۇنى بىزدىن تەلەپ قىلىدۇ ئاللا. شۇڭا ئەگەر بۇ ئىشنى قىلمىساق، بىزنىڭ ئىبادەتلىرىمىز مانا مۇشۇ ئىككىسىنىڭ مۇناسىۋىتى بىلەن كېسىشىدۇ-دە. شۇڭا قېرىنداشلار، بىز ئاللا بىلەنلا مۇناسىۋىتىم ياخشى بولسا، باشقا ئادەم نېمە دېسە دېسۇن، ئەمما نېمە دەپ، باشقىلار نېمە دەپ قالا دەپ قىلمايمىز. يەنى باشقا بىلەن كارىم يوق، پەرۋايىم پەلەك، سۆيگىنىم بىلەك دەپ يۈرسەك، بولمايدۇ دېگەن گەپ. بۇنى مۇشۇ بويىچە چۈشىنىۋالساق، قېرىنداشلار. بىراز چۈشىنىشلىك بولدىمىكىن؟ ئەمدى مانداق بىر فېيسبۇكنىڭمۇ مۇنداق ئالاھىدىلىكلىرى باركەن. شۇڭا مەن ئىسمى سۈرى مائۇن دەپ يېزىپ قوياي. ئۇ چاغدا تېخىمۇ بەك سۈرە مائۇن. تېخىمۇ ياخشى چۈشەنگىلى بولىدىغاندەك تۇرىدۇ. تامام. شۇڭا ئەمدى ھېلىقى ئىبادەتلەرنى، شەخسىي ئىبادەتلەر ھەم ئىجتىمائىي ئىبادەتلەر، مەسىلەن، ناماز ئۆزىمىزنىڭ شەخسىي ئىبادىتى، زاكات، بۇ ئىجتىمائىي ئىمانەت، ئۇ پۇل بىلەن قىلىدىغان. ئۇندىن كېيىن ھەج، ئۇ تېخىمۇ دۇنياۋى خاراكتېرلىك، ھەم بەدەن بىلەن، ئۆزىمىز بىلەن، ھەم جەمئىيەت بىلەن، باشقىلار بىلەن، ھەم ئىقتىساد بىلەن بولىدىغان ئىبادەت. ئۇندىن باشقا ئىبادەتلەرمۇ بار. ئۇلار مۇشۇ جەمئىيەتكە، ئۆزىمىزگىمۇ پايدىلىق، جەمئىيەتكىمۇ پايدىلىق ئىشلار، سالىھات، شەخسىي ئىبادەت بولسا ھەسەنات دەپ ئايرىلىدىكەن. ئىككىسىنىڭكى بېرىدىغان، ھېلىقى قازىنىدىغان جەننەتمۇ، ياخشىلىق، ھېلىقى مۇكاپاتىمۇ ئايرىم بولىدۇ. بۇ ھازىر بۇ يەردە سۆزلىنىپ ئۆتىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەرەئەيتەللەزى يۇكەززىبۇ بىددىن، فەزالىكەللەزى يەدۇئئۇل يەتىم. ۋەلا يەھۇددۇ ئەلا تەئامىل مىسكىن. فەۋەيلۇن لىل مۇسەللىن. ئەللەزىنە ھۇم ئەن سالاتىھىم ساھۇن. ئەللەزىنە ھۇم يۇرائۇن ۋە يەمنەئۇنەل مائۇن. ئاللاھ، سەدەقەللاھۇل ئەزىم. ئاللاھ ئالدىدىكى بارلىق مەسئۇلىيىتى دىننى پۈتۈنلەي ئىنكار قىلغان كىشىنى كۆرمىدىڭمۇ؟ ئۇ شۇنداق كىشىكى، يېتىمنى دۈشكەنلەيدۇ، مىسكىنگە تاماق بېرىشنى تەرغىب قىلمايدۇ. مانا بۇ سەۋەبتىن بۇنداق ئىبادەت قىلغانلارنىڭ ھالىغا ۋاي! مانا بۇلار ئىبادەتنىڭ ھەقىقىي مەقسىتىدىن غاپىل قالغانلاردۇر. بۇلار شۇنداق كىشىلەردۇركى، ئىبادەتنى رىياغا ئايلاندۇرىدۇ. ئۇلار ئەڭ كىچىك ياردەمنىمۇ ئايايدۇ. مەزكۇر سۈرىنىڭ ئالدىنقى ئۈچ ئايىتى كىشىنىڭ باشقا كىشىلەر بىلەن، قالغان ئۈچ ئايىتى كىشىلەرنىڭ ئاللاھ بىلەن بولغان مۇناسىۋىتىگە دائىر بولۇپ، بۇ ئارقىلىق تەۋھىد ۋە ئادالەت دىنىنىڭ ئىككى قانىتىنى، بۇ ئارقىلىق تەۋھىد ۋە ئادالەت دىننىڭ ئىككى قانىتى دېيىلمەكتە. بۇلاردىن بىرسى سۇنسا، يەنە بىر قانات ئۆز رولىنى جارى قىلدۇرالمايدۇ. بۇ سۈرىلەر كىشىلەر ئالدىدىكى مەسئۇلىيەتنى ئاللاھ ئالدىدىكى مەسئۇلىيەتتىن ئايرىپ چۈشىنىشكە بولمايدىغانلىقىنى ئىما قىلماقتا. ئەگەر كىشى ئىنسانلار، ئىجتىمائىي جەمئىيەت ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلمىسا، ئىبادىتى بىر شەكىلگە ئايلىنىپ قالىدۇ. ئىچى بوش ياكى بولمىسا رىيا ئۈچۈن قىلىنغان بىر نەرسىگە ئايلىنىپ قالىدۇ. يىغىنچاقلىغاندا، ئىبادەتلەر گەرچە ئاللاھ بىلەن بەندە ئارىسىدا بولسىمۇ، ئىبادەتنىڭ غايىسى بەندىنىڭ باشقا بەندىلەر بىلەن بولغان مۇناسىۋىتىدە ئۆزىنى ئەكس ئەتتۈرۈشى كېرەك. يەنى بۇ يەردە ئەخلاق دېگەن نەرسە چىقىدۇ. سىزنىڭ ئىمانىڭىزنىڭ قانچىلىك، قانداق ئىكەنلىكىنى ئەخلاقىڭىزغا قاراپ بىلگىلى بولىدۇ ئەمدىچۇ. ئەمدى شۇنىڭ بىلەن ئىپادە بولىدۇ ئەمدى، ئىپادە قىلىنىدۇ ئەمدى. بىر ئىنساننىڭكى ئىمانىنىڭ قانچىلىكىنى بىز تارتىپ ئولتۇرالمايمىز. ئەمما ئىنسانلارنىڭ قىلغان ئەتكەنلىرى، ئۇلارنىڭكى سۆز ھەرىكەتلىرى، ئۇ ئادەم توغرۇلۇق بىزگە، بىز ئاشۇ قىلغان سۆزى ۋە ھەرىكىتىگە قارىتا، سىرتقى ئىپادىسىگە، شەكلىگە قارىتا بىز ئۇنىڭ بىلەن مۇئامىلە قىلىمىز. ھەرگىزمۇ ئۇنىڭكى ئىچىدە نېمە ئويلىغانلىقى ياكى بولمىسا قانداق بىر نەرسە ئويلىنىۋاتقانلىقى، چۈشىنىۋاتقانلىقى، ئۇ بىز بىلەلمەيمىز، چۈنكى ئۇنى ئاللاھ بىلىدۇ. ۋاللاھۇ ئەلەم. شۇ بىز ئۇلارنىڭ شۇ ئىش ھەرىكىتىگە، شۇ ئىجتىمائىي مۇناسىۋەتتە ئىپادە قىلغان ئىجتىمائىي مۇناسىۋەتتىكى ئىپادىسىگە قاراپ، بىزمۇ ئۇنىڭغا قارىتا مۇئامىلە قىلىمىز. يىغىنچاقلىغاندا، ئىبادەتلەر گەرچە ئاللاھ بىلەن بەندە ئارىسىدا بولسىمۇ، ئىبادەتلەرنىڭ غايىسى بەندىنىڭ باشقا بەندىلەر بولغان مۇناسىۋىتىدە ئۆزىنى ئەكس ئەتتۈرۈشى كېرەك. چۈنكى ئىبادەتنىڭ پايدىسى ئاللاھقا ئەمەس، ئىنسانغا يېتىدۇ. مانا بۇ ئىبادەتنىڭ ھەقىقىي مېۋىسى، دەپ تاماملاپتۇ. ئەمدى بۇنىڭ ئۈستىگە مېنىڭ باشقا گەپ قىلىشىمنىڭ ھاجىتى يوق، ناھايىتى ياخشى چۈشەندۈرۈلۈپتۇ. ئەمدى ئايەتتىكى گەپ بەك مۇھىم. بۇنىڭ ئاستىنى سىزىشىمىز كېرەك. مەزكۇر سۈرىنىڭ ئالدىنقى ئۈچ ئايىتى كىشىنىڭ باشقا كىشىلەر بىلەن، قالغان ئۈچ ئايىتى كىشىنىڭ ئاللاھ بىلەن بولغان مۇناسىۋىتىگە دائىر بولۇپ، بۇ ئارقىلىق تەۋھىد ۋە ئادالەت دىننىڭ ئىككى قانىتى دېيىلمەكتە. يەنى تەۋھىد ۋە ئادالەت. ئادالەت قانداق چاغدا مەيدانغا چىقىدۇ؟ كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋەتتە. تەۋھىدنىڭكى يەنە بىر قانىتى بولغان تەۋھىد، بۇ ئارقىلىق تەۋھىد ۋە ئادالەت دىننىڭ ئىككى قانىتى دېيىلمەكتە. تەۋھىد ئاللاھقا شېرىك قوشماي ئىبادەت قىلىشتا ئىپادىلىنىدۇ. بۇلاردىن بىرسى سۇنسا، يەنە بىر قانات ئۆز رولىنى جارى قىلدۇرالمايدۇ. بۇ سۈرە كىشىلەر ئالدىدىكى مەسئۇلىيەتنى ئاللا ئالدىدىكى مەسئۇلىيەتتىن ئايرىپ چۈشىنىشكە بولمايدىغانلىقىنى ئىما قىلماقتا. ئەگەر كىشىلەر ئالدىدىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلمىسا، ئىبادىتى بىر شەكىلگە ئايلىنىپ قالغان بولىدۇ، دەپتۇ. تەۋھىد ۋە ئادالەت دىننىڭ ئىككى قانىتى، دەپتۇ. تەۋھىد ۋە ئادالەت دىننىڭ ئىككى قانىتى، دەپتۇ. مۇشۇ گەپنى، مۇشۇ مەزمۇننى ئىپادىلەيدىكەن بۇ سۈرە، سۈرە مائۇن. ئەمدى ئاۋاز قېرىنداشلار، بۈگۈنكى دەرسىمىز، بۈگۈنكى ئۆگىنىشىمىز مۇشۇ يەردە تۈگەيدۇ. ئاز بىر ساز بولسۇن. ئىنشاللا كافىرۇن سۈرىسىنى كېلەركى سائەتكە ئېلىپ قويىلى. ئىنشاللا، ئاللا ئۆمۈر بەرسە، ئەتە داۋاملاشتۇرامىز. خۇدايىم بۇيرۇسا، بولماي قالسا، باشقا كۈنى ئۆمۈر بەرگەن ۋاقتىدا بۇنى داۋام ئېتەمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھەممىڭلارنىڭكى ئىشلىرىغا ئوڭۇشلۇق، تېنىگە سالامەتلىك، ئىككى دۇنيالىق بەخت.